الله قرآن لب تو جدا نہیں کیتا حسین ظفر ہے او نمازی جے ایک بھی سجدہ قضا نہیں کیتا حسین ظفر کرمجی صاحب حسین ظفر ہے او نمازی جے ایک بھی سجدہ قضا نہیں کیتا تیرے میرے مصطفی واللہ دی زلفا والے نبی وضحا دے چہرے والے سرکار سیدہ زہرا سینز گھر تشریف کھل گئے تے ول فرمانے نے سیدہ میرے امام حسن کو روایا نہ کر ہائے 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 بڑی گل میرے امام حسن تے حسین کو روایا نہ کر کیونکہ نبی دی گود وچ اے لال پل گئے علی دی صورت دے نال رل گئے بتول ای کو روایا نہ کر حسین روے عرش ہل دے بتول ای کو روایا نہ کر حسین روے تا عرش ہل دے خدا جوڑے سانگا ای سانجت کرے سبحان اللہ ذوق بن گیا تو سبحان اللہ خدا تیرے سانگا ای سانگت کھڑین تے پیغام عامر ای بانگت کھڑین ایک قدام در کھڑے سن مدینے دے والی حویدہ دے تالے وی تانگت کھڑین مدینے دے والی حویدہ دے تالے وی تانگت کھڑے ہیں لجپال نبی غمخار حسین تو چندے ہاں میں صرف تو جگوے نہ کھڑا میں پڑھنا کہیں نہیں اتنا صرف دو اشار پڑھنے کیونکہ یہ سائیں دی مہربانی ہے میں صرف جگہ کے تو انشاءاللہ بھائی اشار بیٹھے بڑے سونے پڑھنے والے میرے شاگرد راسل سے ہم بیٹھے دیا وہ بھی حاضر ہے اسی کیونکہ بنا علماء انشاءاللہ تشریف گن ہے بڑی مہربانی گرمانی سے بھائی السلام کے ہر حال میں دے لجپال نبی لجپال حسین کو چندے ہر ولیل در زلفا ہاتھ دے کے شہکار حسین پچھنے ہر سہکار حسین پچھنے ہر کر حیدر اپنی عفت دا اظہار حسین پچھنے ہر اے سارا اچھا کے دل کھول کے مویا پہ دل کیا مہربانی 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 پانی آہا ہا یہ محفل مدینہ بڑھ گئی سبحان اللہ کیا بات ہے ہر حال میں دے لجپال نبی غمخوار حسین کو چندے ہر ولیل کا زلفا ہاتھ دے کے شہکار حسین کو چندے ہر کر الفت اپنی کر حیدر اپنی الفت دا اظہار حسین کو چندے ہر اے سارا سارا جد سرکار دا نا چندے سرکار حسین کو چندے ہن سرکار حسین کو چندے ہن فدا تھی کہ اس کے زمانہ نہ کسدا اے محبت دے وچ کوئی دیوانہ نہ کسدا اے ایمان حاضر کدی کائنا بچوا جے مولا علی دا مہربانی سلامت رہے خیر ہوگی واہ واہ کیا بات ہے عاشق رسول اللہ نے سلامت رکھے کیونکہ اسا قائل قور اصول دے ہیں اسا نوکر سین بطول دے ہیں سب عاقل حشر دا نر کہنی اسا امتی پاک رسول دے ہیں سبحان اللہ سب عاقل شامل ہوں لرتی بنجوال کیونکہ اندھاری سے جو
سہاگ تھی وانی اے تو ستی قسمت دا بھاگ تھی وانی میں سائیں دا ذکر کریں دا راکے مجھے نیندر بیٹھے سجا میں سائیں دا ذکر کریں دا راکے بے تو نیندر بیٹھے سجا تھی وان ضرورت دے لے سوالی بنے دن تو جو سچ ہمیشہ کرندریا جلالی بنے دن اے کوئی بولے نہ بولے اُدھی مردی حاضر نبی دے ذکر جلالی بڑی مہربانی سلامت رہو کوئی بولے نہ بولے کوئی بولے نہ بولے کوئی بولے نہ بولے اودی مرضی حاضر نبی دے ذکر وچ حلالی بولے دن صرف صرف میں ایں لگے جلو اس پاس شروع ہے شہباز کلندر دا ہچا کا کو سبحان اللہ سبحان اللہ واہ واہ مجبور حسین کو نہ سمجھی اے ہر چیز حسین دے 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 آہا دل کیوں نہیں کھول کے
کیا بات ہے کیا بات ماشاءاللہ ادب دی محفل ادب نال باہنے تھا تو جے جگ وچ دیکھ پیارے رنگن او جویں تھا قاسم سیدی صاحب ایک دفعہ تھا ہن تو اے سارے چپ بیٹھے نو نعت خواندا سبحان اللہ سبحان اللہ او بیچ اپنے نعت خوا کو آکھیا یار تو چپ کر بھائی اللہ آکھن کوئی جرم ہے گا سننا میری گا سبحان اللہ آکھن کوئی جرم ہے نعرہ تکبیر لاون کوئی جرم ہے اللہ دا بھلا میں محبت کہیں کو ناراض نہیں کرنا کہیں دی دل آزاری نہیں کرنی اگر یہ لالے کو سالی کہیں کسنی کوئی گال بری لگی گئی اسا بھری محفل دے وچ جی دیکھنے معافی منگ دوں کیوں جو اسا سید پیر اکبر شاہ بخاری دے مہمان ہوں اسا کہیں دی دل آزاری نہیں کر سکدے اسا ہاتھ ہاتھ کے ای براک نے معافی منگ دوں ناراض بالکل نہ تھی وے ای براک کو سارے کنے ٹائم زیادہ دیسوں اور تسا محبت زیادہ من لے آنکھوں چا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ غالب میں صرف سبحان اللہ کی اور اللہ نے سودا نہ کرے تو سے سارے روپے کہ اے بھائی میں نہیں بتنی سی دیے لے آ اللہ تعالی گوی دے دیکھو اور انہیں سن لگا دے اگر اپ نے گھر کا حال ابا کو دے دے سو نہیں اسا سائیں کوئی کہیں دا گھر دا حال نہیں حضرت محترم محترم کیونکہ ٹائم دی قلت ہے اور ماشاءاللہ اے سٹیج نہ لڑائی والی ہے سرکار دی سٹیج تے انتشار کرنا میں تا نہ مناسب سمجھدا ہوں سارے نام کیونکہ سبحان اللہ آ دیکھن جے محفل دے وچ اک رنگ بن گئے کلندری سبحان اللہ تے کیا بات ہے ان دے وچ سارے جھومدے بیٹھے اللہ انہیں کو سلامت رکھے کیونکہ میں صرف ایک اشعار اے سارے روڈ دا سید غلام اکبر شاہ صاحب بخاری دا اور اون تو بعد میری حاضری مکمل اللہ انہیں کو سلامت رکھے ارشاد میرا بھائی ہے سارے دوست ہیں میں تقریبا 20 سال اپ دے کٹھے پڑھدا رہ گیا اور زیادی سے پڑھ دے بدن ماشاءاللہ انتشار آوے بندہ نہ بنے دل دے وچ محبت ہوے تے چار بندے سادھو آ جے اسا آپت دے بھرسے گا اٹھا 100 بندہ پڑھ دے گا ٹھیک ہے نا آکھو سبحان اللہ اوئے اج رحمت رے میں